أليكس بدعمي كبير فتنات تفتينه مالتيو كم زعنت فتنة أبزح الساعات ليه تتصبين ديو سلام ناشبيتي توب تخطات تلزخونكم كميل لكم سلام ديكم أنا سلامي اكتابير مسكن نسخاتكم لا أبزلهم وسلامكم بزيح ترفيا للين دالكم لما عندنا ما بحدش فيديو مزيكم علىكم نزا فيديو كجمر خلكم لايك مقار جمريكم شكرناتات مالتيو حدش تزخونكم دما سبسكرايب داكوركم بيتسابكم مالتيو بيسب زخونكم دما لايك شير مقار يتحمقوا مالتيو سلتباراتات أني بتعميز مسكن إزافير أملاخي خبر اللي حزون مبرت تاعهم أي فليني كبجدلي مالتيو بعد لما عنتز بتقلو رأسي بزعبالي لنا أليكسيكم تلمود مالتيو لما عنتي بتعمي ززانا قعين بتعمي دس ليفل بتعمي زسحق فيديو ايه حزالكم متزلخو مالتيو لما أنا زلنا اللي بتعمي دس ليفل نقراتيو مالتيو لنا أليكس كم تتلقوهم أو حقوس أو دستا بتعمي دس ليفل دستا إزلنا أنا ون دستني أيكم تساتم حقوسات سخونو أنا ون بناتم حقوس حقوستي أي حدا سب كحقوس كله بناي سب حقوس كتحقوس علىك أي زول بوغني مالتيو سب سكاوز خونكا بس بناي سب حقوس تحقوس بناي سب حزن لما تحزنيها مالتيو إنها زمج ودم مكعب صلى مالتيو عليك سكان ندقنا إيه مالتي إنه وده خينا بقى كل تخرته إنه وده خوين خمنا من داولنديو دي لقان كم تريوا لهم بيجي خبرنا حيا مسيكون ميجو ختاب لحني ميجو تخلصني من كان خنا نديو أبزح الساعاتكو سو أي كإلي كان خنا كاملت برقص أو عدتاتنا كم تخوف يبلان كل جزء نفس رحين دفع فاين زولا مالتيو جزء أي كرخوانين بزح مالتيو نعليك سو قلنا خوينو كم تنير أزلنا مالتيو بتعمي إنداتن كوا خوايو مالتيو ليلي جماع بتعمي هاد دستين زلا مالتيو قلعة قلعة كميري خيا مالت عدن تسيك بيديو إلو ياقيت أي عوانير مالتيو برقز عدنت بتعمي كبيديو كبيديو عدنت مالتيو أنا قليل أصل عدنت أي كولون مالتيو كين برقز كبيديو إلى عملي سلالي اللي مالت برقز كبيد كوين هلا كين دما ولا ركخت حقف كلها ولا ركخت خلخاز ولا دستادمو فليز ولا إيو نا كل نجار كم درس عطا إياه عندها تناقرت لي مالتي مجمرة جل معرا أي ولديني بك أسي أخرن يو زوال كلنا ساعات سينير يو ندعولتي مالتيو مزحت إجزي أبو زحسوات كم دي سمعية مالت أو كتولد كلها بزعينة سقاي بزعينة حمامي هتحلفنا بقى تخل أي زمزسي تسأوري مثلا كان مالتيو ويقول لك تحقف قالها كل نجر خاطر السق زحلفة كل نجر السيحة كمن دقنا كال أي كتولد منامس دعم أي تسبن مالتيو نمتايو مسو زلو ودخام زلو حماميو بيتسا مالتيو إن علي الجماعة كم دولتي أجين دم حجي كله كم استرسع ولا دام سرقت ولا دام سرقت بتعمي كل نجر كم درسع ترسع خيال يكون نسي تزنا برس أحس بولاركا بناتو إخات شوفنا مالتي بنات حقوس بتناتو دستا عينها بعينها اخترق الخاسي كل نجر بخم بناتو يقات تشوفني أنا لين ما كم زينا ورد دابرت لي خمسة مالت كشايا ولا حياة بزح نجر كشجرة خلي حاجة دك أشكسن فا مالت دك أسكشن فا يخليني للي مالت يخمي حدا شينا
كشنف يخእል እዩ ዝህፃን ቆልዓ ድማ ክበኪ ይኽእል እዩ ናብ ቤተሰብ ማለት እዩ ከቢድ ትግል እዩ ሕዚ ማለት እዩ ክስካብ ንእሽተን ትለምዶ ማለት እዩ ብጣዕሚ ከቢድ ምሱ ድኻም እውን ኣለዎ ቤተሰብ ከምቱ ማለት ቀሊል ኣይኮነን ከምዚ ንሕና ንሓስወሲ ቀሊል ኣይኮነንና ብዙሕ ድኻም ክህልዎ እዩ ማለት እዩ ቤተሰብ እና ሕጂ ዕረፍቲ ድማ ብጣዕሚ የድልያሊሊ ማለት እዩ ኣሌክስ ድማ ብጣዕሚ ጎበዝና ብጣዕሚ ኣብ ሰበይቲ ዘለዎ ኾሪ ኩለና ንፈልጥና ማለት እዩ ብጣዕሚ ክብረት ኣለዎ ብጣዕሚ ዝንከባኸባ ብጣዕሚ ለቕንእ ፍቕሪ እዩ ዘለዎም ብርግጽ ማለት እዩ ማንም ሰብሲ ከምኦም ንኽኸውን ብዙሕ ሰብ ከም ዝምነ እርግጸኛ እየ ማለት እዩ ንምንታይ ሓደ ከምዚ በዓል ገዛኻ ክኾን ከሎ ንሰበይቱ ማዕረ ክንደይናይ የኽብራ ማዕረ ክንደይናይ የፍቅራ ማዕረ ክንደይናይ ይንከባኸባ ካብኡ ኣሌክስ ኣብነት ክንወስድ ንኽእል ኢና ማለት እዩ ፍቕሪ እንተሎ ኩሉ ኣሎ ማለት እዩ ኣብ ገዛኻሲ ፍቕሪ እንተልዩ ስኒት ተሃልዩ ምትሕልላይ ተሃልዩ ምክብባር ተሃልዩሲ ኩል ነገር ኣሎ ምሽ ፍቕሪ በይኑ ምንም ኣይገብርን እዩ ፍቕሪ በይኑ ምንም ኣይገብርን እዩ ይብል ሰብ ግን ከዓኒ ሃብታም ኮይንካ ፍቕሪ ካብ ዘይብልካ ድኽነት ተሃሊካ ፍቕሪ ክህልወካ ይበልፅ ይብል ብወገኔ ማለት እዩ ንምንታይ እንድሕር ሃፍትሊካ ለይትሳነት ኮይንካ ለይትሰማማዕት ኮይንካ ሓሳብካ ለይጋነ ለይረዳዳእት ኮይኑ ምንም ትርጉም የብሉ ቤተሰብ ማለት እዩ እና ብሓፂሩ ዘረባኪው ዝሕልኩም ማለት እዩ ከም ኣሌክስ ዝበለ ኣፍቃሪ ወይ ከዓ ሰብኣይ ይሃብክን ሽኩር እናታት ተዋለድ ልኾንክን ማለት ይሃበና ንኹልና ዲል እና ሕጂ ከቢድ ፈተና እንዳትፈትን እዩ ኣሌክስ ማለት እዩ ግድን ከምዚ ትሪእዎ ዘለኹም ቆልዓ እንዳተሓቆፈ እዩ ገና ድማ ሓፋዛ ቀየር ክበሃል እዩ ማለት እዩ ዝሓፋዛ መቕያር ክኽእላ ድዩ ኣይኽእላን እኳን እንደ ቤተሰብ ማለት እዩ ቆልዓ ምሕቋፍ ብጣዕሚ ይፈሪሑ ብርግጽ የፍርሕ እዩ ህፃን ቆልዓ ክትሓቅፍሲ ማርኣየለስ ቤተሰብ ማለት እዩ ከይቆፀ ወይ ከዓኒ ዝኾነ ነገር ከይኾነ ንገለ እንዳበልካ ስለትሰግእ ማለት እዩ ብጣዕሚ ኢኻ ትፈርሕ ሊሊ ድማ እንዳፀረፈት እያ ኣይፈራሕ ኖርማል ተደጊፍከዮ እኮ ኖርማል እዩ እና ኣጅ ኾይ ትፍራሕ እንዳበለት እያ ብርግጽ ክፈርሕ ይኽእል እዩ ህፃን እዩ ትቆልዓ ከዓኒ ጎቢ ዘንድያ ዓብይ እንዳበለ ኣሌክስ ሊሊ ድማ ኣብ ካብዲ እንዳሃለ እዩ ሃጢሩ ኣብ ካብዲ እንዳሃለ ዓብይ እንዳበለት እያ ማለት ባይዘወይ እግዚአብሔር አምላክ ሁላችሁም ብጥዋው ያዕብያልኩም ማለት እዩ ኣብ ዝዓል ደረጃ የብጽሐልኩም ንወለድ ዝምእዘዝ ይጎረልኩም ማለት እዩ ንሓዱ ልጠቅም ንወለድ ልምእዘዝ ይጎረድ ኢሉ ባህል ቤተሰብ ማለት እዩ ምርቃብካ ብዙሕ ኣይከለን ግን ንእሽተይ ታልፈልጣ ማለት እዩ ተናገር ኣለኹና ደስ ዝብል ነገር እዩ ቀጽለሉ ኣሌክስ ማለት እዩ ቤተሰብ ድማ ላይክ ሸር ምግባር የተሕማቂኹም ኣባራታትዑኒ ማለት እዩ ብቆንጆና ብሓሪፍ ቪድዮ ክመጽየ